بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دا ݙینہہ ہے، 19 ہے رجب المرجب دی، تے جنوری دی ہے 20 تاریخ۔ 6 تاریخ ہے اڄ ماہمہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ویڈیو تھوڑی مختلف ٹائپ دی بݨیندے پیوں۔ امید ہے تہاکوں پسند ہوسی۔ میں تہاکوں پہلے اپݨی کھیتی باڑی ݙکھلا گھناں۔ جیویں تساں ݙیہدے پیو، اڄ سنی ڈے وے، چمکدی کھڑی ہے دھپ اور صاف ستھرا ماحول ہے، ݙیہدے پیو۔ میں تہاکوں گندم دی اپݨی فصل ݙکھالݨی ہئی۔ اے گندم دی فصل ہے سی ماشاءاللہ۔ اے ݙیکھو، ہݨ اے تساں ݙسݨے کہ اچھی ہے، کیسی ہے۔ اینکوں سپرے وغیرہ کر ݙتے سے، جڑی بوٹیاں دا سپرے تھی ڳئے۔ اینکوں ڈی اے پی کھاد وی ݙتی سے۔ ایندی رنگت کس قسم دی ہے، ایندے وچ خوشگواریت ہے یا کائنا، یا کیسی پیداوار ہوسی، پودیاں دی تعداد، سارا کجھ ݙیکھ کراہیں تے نا، تساں وچوں کوئی کسان ہوسن پئے، سارے ݙسیسو کہ کیا صورتحال بݨسی۔ اللہ کنے چنڳے دی امید ہے، اللہ ہر کہیں دے رزق وچ برکت ہی ݙیوے، ہر کہیں کوں کھٹی کھواوے۔ اڄ دی ویڈیو دے وچ ایویں ݙو ترے ڳالھیں کریسوں ہلکیاں پھلکیاں۔ ہک تاں سندھ دے ڈاکوئیں جیڑھا ہے پہلی دفعہ کوئی حیا دا کم کیتے۔ او کیا کیتے نے، اوندے بارے تہاکوں ݙسیساں۔ ݙوجھا، پنجاب دے وچ ہک انوکھا قانون ہے، جیندی میکوں سمجھ نہیں آندی کہ او قانون لاگو کیویں تھیسی۔ ݙوجھا، ہک اچھا کم تھئے حکومت دی طرفوں پنجاب لاہور دے وچ، اوندے اتے ڈسکس کریسوں۔ لیکن اے ساریاں ڳالھیں میں اوں ویلے ݙسیساں تہاکوں آ کے، جیڑھے ویلے تساں چینل کوں کر گھنسو سبسکرائب۔ چینل کوں سبسکرائب کر گھنو، ولا آ کے میں تہاݙے نال سارا حال احوال شیئر کریندا پیاں۔ کجھ ݙینہہ پہلے تہاکوں ݙسایا ہاسے کہ اے ہن کھجاں، اے کھجی ہے، او کھجی ہے، او ہے، ٻی او ہے۔ ایویں اے کھجیں دی ݙوجھی اے لائن ہے۔ ہݨ تہاکوں میں ݙکھاوݨ اے چاہنداں کہ کیا تساں سمجھدو اے کھجاں جیڑھیاں ہن او کامیاب تھی ڳئن، لڳ ڳئن؟ اے ݙیکھو، جیڑھی ایندی کٹائی کیتی ڳئی ہے نا، ایں کھجی کوں ݙیکھو، اے چھڑی سالم دی سالم جیڑھی ہے، اے نکل چکی ہے اتے۔ اے ݙیہدے پیو، اے کٹائی تھئی ہے اتھاہیں ہی جاہ دے اتے۔ اے ساری چھڑی جیڑھی ہے، اے نویں نکل ڳئی ہے۔ ایویں اوں پودے چ ہے، اوندے پرو والے چ ہے۔ دعا کریسو اللہ کرے کامیاب تھی ونڄے۔ اے سوہݨے سوہݨے پھل جیڑھے ہن، اے ہن دھنیے دے۔ دھاݨے ݙیہدے پوسو۔ اے تھئے کھڑن، بڑے پیارے لڳدے پن ماشاءاللہ۔ اچھا، میں تہاکوں ݙسیندا پیاں، پنجاب حکومت ہک حیرت انگیز فیصلہ کیتے۔ او فیصلہ اے ہا کہ پنجاب دے وچ موٹر سائیکل دی جیڑھی سپیڈ ہے، او ہݨ 60 ہوسی۔ 60 کنے اتے موٹر سائیکل نہ درکا سڳسو۔ ہݨ جیڑھے 125 بݨ ڳئے ہن، جیڑھے اوں کنے وݙے موٹر سائیکل بݨ ڳئے ہن، یا 100 سپیڈ ہے یا سی ڈی دی 60 سپیڈ ہے، اونکوں کنٹرول کیویں کریسو؟ تساں کیویں اونکوں 60 دا پابند کریسو؟ اوندے وچ سپیڈ تے ہے پئی، او پہلے درکدا تے ہے۔ اے میکوں نہیں سمجھ آئی، تہاکوں سمجھ آوے تے ݙسائے۔ ویسے تاں پاکستان وچ قانون ٻہوں زیادہ ہن، عمل درآمد تھیوے تاں، عمل درآمد تھیوے تاں قانون تاں پہلے کنوں ہی بݨے ہوئے ہن۔ اے وت نواں اپݨے روح کوں رہاوݨ واسطے نا نویاں نویاں ڳالھیں کڈھ آندن، جیڑھیاں عام آدمی دی سمجھ نہیں آندیاں۔ اے کجھ ݙینہہ پہلے تہاکوں ݙکھلیندے ہاسے، اتھاں ہی فاؤنڈیشن دے اتے پیٹر لاتھا ہوندا ہا۔ اتھوں اے کھوہی ہوندی ہئی، بڑا گہرا، مطلب اے کھوہی دے وچ پکھا لاتھا ہوندا، پاݨی آندا ہا۔ ہݨ اے سسٹم کیتے سے سولر دے اتے، اے ݙیکھو تار ڳئی کھڑی ہے درختیں دے اتوں، تار اندر مرسیبل موٹر سٹی کھڑی ہے، اتھوں پاݨی نکلدے، ایندے وچ آندے۔ اے سسٹم کون کون کروائی پئے، ایندے متعلق ہی ساکوں ݙسیسو۔ اساں اینکوں چند ݙینہہ پہلے جیڑھا ہے نا، بݨا گھدا۔ اے درخت کیدا ہے، تہاکوں پتہ ہے؟ ہݨ اینکوں ݙیکھ گھنو، اینکوں پہچان گھنو، اے کیدا درخت ہے؟ ناں لکھسو کمنٹ دے وچ، اے درخت کیڑھی چیز ہے؟ اچھا، ڳالھ کریندے پئے سے کہ پنجاب دے وچ ہک ٻہوں اچھا کم ہی تھئے۔ اچھا کم اے، جیویں تساں اے تصویر ݙیہدے پیو، اے سڑک دے وچ ہک ٹریک بݨایا ڳئے نویکلا، جینکوں موٹر سائیکل سوار جیڑھے ہن او استعمال کریسن۔ موٹر سائیکلیں دی وجہ او بڑے حادثات تھیندن۔ ٹریفک دا رش ودھاوݨ دے وچ، کیونکہ اساں آہدے ہوں ایں ٹپیا ڳیا، ایݙو ٹپیا ڳیا، اوݙو آ ڳیا، اوݙو آ ڳیا، کوئی پتہ نہیں لڳدا، چیتا ریب تھی ویندے بندے دا۔ اے ہݨ علیحدہ انہاں دی سڑک ہوسی، علیحدہ راہ ہوسی، ہیندے اتے ودے رہسن، نہ کہیں کوں مریسن تے نہ کہیں دے مرݨ دا سبب بݨسن۔ ٻہوں اچھی ڳالھ ہے، لیکن وزیر اعلیٰ پنجاب صاحبہ کوں میں آکھݨ چاہساں کہ پنجاب صرف لاہور نہیں، ٻنہیں شہریں دے وی ایہے مسائل ہن پئے۔ ایہے سہولتاں، ایہے چیزاں ہر جاہ دے اتے ضرورت ہن پیاں۔ اڄ محترمہ مریم نواز صاحبہ آئے ودن ڈیرہ غازی خان۔ میں انہیں کوں یاد ݙیویساں کہ ساݙا ڈبل روڈ بݨاوݨا ہوے، اعلان تھی چکا ہا، جامپور کوں ضلع بݨاوݨا ہوے، اور ڈیرہ غازی خان دے وچ جیڑھی کینسر دی صورتحال ہے نا، ایندے اتے اساݙا حق بݨدے کہ ترجیحی بنیادیں دے اتے ڈیرہ غازی خان دے وچ ساکوں کینسر ہاسپٹل جیڑھا ہے ݙتا ونڄے۔ ڈیرہ غازی خان دے وچ اٹامک انرجی کمیشن دا جیڑھا تہاݙی دفتر ہے، عمارتاں ہن، اتھاں میکوں پتہ کائنی کیا تھیندے، لیکن لوگیں دے وچ اے تاثر پاتا ویندے کہ اتھوں جیڑھی ریڈی ایشن تھیندی ہے، اوندی وجہ کنے ساݙے زیر زمین پاݨی وی کڑوے تھی ڳئن، کینسر دا مرض وی بری طرح پھیل ڳئے۔ پاݨی کوڑے دی وجہ ہیپاٹائٹس اور ایندی وجہ کنے نا لوگیں دے وچ کینسر بے بہا تھیندے پئے۔ ٻہوں لوگ، ٻہوں لوگ بیچارے کینسر دی وجہ نال مردے پئن، اموات تھیندے پئن۔ جیویں فتح خان بزدار کارڈیالوجی سینٹر سردار عثمان خان بزدار صاحب ݙے ڳئے ہن، ایویں کوشش کرو ہک کینسر ہسپتال ہی ݙیو ڈیرہ غازی خان کوں۔ ولا میں تہاکوں ݙسیندا پیا ہمی کہ ڈاکوئیں سندھ دے وچ پہلی دفعہ کوئی ستھرا کم کیتے۔ ستھرا کم انہاں دا کوئی کائے نہیں، لیکن اے کہ روڈ دے حادثات ہوون یا ڈبل روڈ، جیویں میں آکھ ڳیاں، ضرورت ہے۔ غریب، لاچار، عام آدمی جیڑھے ویلے مردے، اوندا کوئی نوٹس نہیں گھدا ویندا۔ ڈاکو ڈرائیوریں کوں چا ویندن، مزدوریں کوں چا ویندن، انہیں کوں دے اغوا کر کریں تاوان دے مطالبے کریندن، تشدد کریندن، انہیں غریبیں کوں مار گھتیندن۔ ایندے اتے ساݙے حکمرانیں کوں کجھ کائنی تھیندا۔ پہلی دفعہ شکارپور دے وچ ہک سابق رکن صوبائی اسمبلی گلاب ڈومکی صاحب، او اپݨے گارڈز دے نال سفر پئے کریندے ہن۔ 10 ڈاکو ہن، انہیں حملہ کر ݙتے انہیں دے اتے۔ او آہدن کہ لٹݨ دی نیت نال حملہ کیتے نے۔ بہرحال انہیں مقاصد حملے دے جو وی ہن، اوندے وچ اے تھئے کہ گارڈز ہن جیڑھے ایم پی اے گلاب ڈومکی صاحب دے، انہیں دی فائرنگ دے نال ہک ڈاکو موئے، ݙو انہیں دے گارڈ ہی بیچارے شہید تھی ڳئن۔ ہک خاتون انہیں دے نال سفر پئی کریندی ہئی، او وی زخمی تھی ڳئی ہے۔ جانی نقصان تھئے، ڈاکو مرے یا گارڈز مرن، جانی نقصان تھئے۔ لیکن اوندا فائدہ کیا تھی ڳئے؟ وزیر اعلیٰ سندھ نے نوٹس گھن گھدے، پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری صاحب نے وی نوٹس گھن گھدے۔ تھی سڳدے کہ کہیں غریب ڈرائیور کوں، کہیں غریب مزدور کوں چاوݨ دے نال اڄ تئیں کوئی ایکشن نہیں تھیا۔ متاں ہݨ انہیں دی پھور پھرول تھی پوے، انہیں کوں کوئی جیڑھا ہے نا چھکا چاڑھے، کوئی زنجیر سٹے تے اے لوگ قابو تھیون۔ بسیں دے اتے حملے تھی ویندن، بندے مر ویندن، 12 سپاہی، 12 پولیس والے مر ڳئے ہن۔ پولیس والا ہک کانسٹیبل ہوندے، عام آدمی ہوندے، انہیں دے مرݨ دا کہیں کوں ݙکھ تھیوݨا ہا؟ کہیں کنے نوٹس گھدا؟ کوئی آپریشن وپریشن تھین، او ٻئے کوں مارے سے، او ٻئے کوں مارے سے، لیکن 12 شہادتاں۔ اے ہک ایم پی اے دے اتے حملہ تھئے، نوٹس گھنی ڳئے، اور میں سمجھینداں کہ ہݨ ایندے اتے کم ہی تھیسی، پچھ گچھ کیتی ویسی تے کجھ نہ کجھ ایکشن ہی تھیسی صحیح۔ اساں پاکستان دے وچ جیڑھے عام آدمی سے نا، اے اپݨے آپ کوں ان سیف محسوس کریندن۔ میں چاہنداں کہ جیڑھے ارباب اختیار ہن نا، او عوام کوں تحفظ دا احساس ݙیواون۔ تحفظ دا احساس ہوں ویلے ہوسی جیڑھے ویلے میݙے اتے کہیں ظلم کوں روکیا ویسی، جیڑھے ویلے میݙے مفادات دا تحفظ کیتا ویسی۔ اوندے علاوہ کوئی صورتحال کائنی عوام کوں تحفظ دا احساس ݙیواوݨ دی۔ اے پاکستان عام آدمی دا ہے، پاکستان دے 24 کروڑ لوگیں دا ملک ہے۔ ایہے لوگ رل مل کے سارے جیڑھے ملک چلاوݨ والے لوگ، او انہاں دی پرورش کریندن۔ انہیں کوں سیف نہ کریسو، تہاݙی سیفٹی دے اتے سوال اٹھی ویسی۔ کل ڈاکو ڈرائیور کوں اغوا کریندا ہا، کل ڈاکو عام مزدور کوں اغوا کریندا ہا، اڄ اوں ممبر پارلیمنٹ سابق سہی، اوندے اتے ہتھ چاتے، تہاکوں احساس تھئے کہ ہا بھئی حالات خراب ہن، ڈاکو ہی وسدن، او حملے ہی کریندن، بندیاں دی جان ہی گھن گھندن۔ کاش کہ جیڑھے ویلے غریب دا ٻال تکلیف وچ ہوندے، مردا پیا ہوندے، تہاکوں ہوں ویلے خبر لڳ ونڄے تے تساں کوئی ایکشن گھنو۔ ویڈیو کیویں لڳی ہے، اے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔